او از درگه دور دور از تو برون شونم مایا، آلی ما تا بیدی دل پر شونم ما گل بلای جان های. او آلی وا تا بیدی در بندی بیگای، بندی بیگای له تو بر شونم ما گل بلای جان های. زنده باد. زیاد خوب میره. سلام بیننده های عزیز، امروز آمدیم در ټنډه زیارت، یک چکر تفریحی، دکتر رضا بخش، دکتر حبیب بهار، آقای رحیمی، عبدالرحیمی و ضیا امیری و خود میثاق سروری. امروز آمدیم در ټنډه زیارت دیگه، سیل کنیم که یک تفریح و چکر که چه قسم تیر موشه. امروز هوا بسیار گرم بود در کویته، آمدیم در ټنډه زیارت، به خاطر که از نامش پیدایه، اینجی شاید هوا خیلی خوبه، مناسبه دیگه. دوستا کلگی تپ و تلاش دارن که آمادگی سررشته چاشت را بیگره دیگه. هر کس به نوبت خود خو، به سهم خود خو تپ و تلاش داره که یک کار را انجام بدیه تا که هر زودتر نان چاشت آماده شنه. در ادامه قد از مو باشین. امیدواریم که از این تفریح از مو شما بیننده‌های عزیزم لذت ببرین. خوش آوردین؟ آره، خوش آوردین، همیش دیدگوره. خو، دیدگوره همینجا بار منین؟ خو، صحیح. وای رحیمی، چیز کار نی اردشیم. آره، گوشت ریزه کنی که بخشش کباب کنی. جیگر کباب جور کنی بخششیم. خب، زیاد به نظرم گشنه شده، یعنی تو اشتهای زیاد شده، نه؟ 11:30 بجه دیگه، ما تا صبحانه نخوردیم. اوه، خب. هرچی که زودتر بهتر. به نظر شیم چند دیر آماده میشه؟ 20 دقیقه، نیم ساعت دیگه تیار نی دیگه. خب. دیگه. 20 دقیقه، نیم ساعت که شونه خو هیچ، بیخی متر فوریه دیگه. آره، آره. آره. دوستای عزیز، هر دو داکتر یک می دیگدو جور نه که بلده دیدگونی کباب ده او طرف جور کدیم، باد بود، بسیار جای خوب نبود. ولی ای طرف آوردیم دیدگو جور کنیم، پیش که ده اینجا باد می‌زنه، بسیار باد شدید. آتیش دخ شد، آتیش دخ شد. داکتر بهار به نظرم گشنا شده، بسیار عجله خود را یک می چوج هم نه و دیدگو روز نه. نه، هدفم 25 دقیقه، 25 دقیقه کباب آماده نشنه دیگه. دیگه اشتیا موسیزه. نه، لول مخرم استه. اوه، کار به روی. و این آتیش دخ شد دیگه، اینال ده یک لحظه دیگه انشالله کباب آماده یه دیگه. این آتیش هم روشن شد. اینال دیگه فقط که یک چوب هم بیخی چوی خشک هم ایتر آماده که آماده تیار، فقط دیگو گیر در می‌گیره ای. از کو جمع کدی آورده دیگه آتیش در. آره، بیگو گیر در می‌گیره. آقای رحیمی، آقای امیری، داکتر بهار، یک می آماده نه کباب را دیگه. به نظرم دمی غیتا معده های از مو مثل کباب میشه خو، از بس که اشتها زیاد آمده، صبح که استه ناشتا نشده، چای مای خو نخورده، اینالی دیگه معده هام از ممکن دیگه یک 20 دقیقه دیگه جور شد دیگه. از کباب بدتر جیغ شور مونه. ایت کباب که ما امیت یک رنگ رنگی جور کدین که طرف ازی ما سیل نم بیخی، امی دیزاین ازی بیخی اشتیار میره خام. پخته‌ش خیلک، ها؟ پخته‌ش خیلک و سیل. دوستا سیل کنه نه. جای خیلی از دوستای اینجا خالیه دیگه. خصوصا ټیکدار. خصوصا حاجی ټیکدار جایش خالیه. پیشنه دفعه در اینجا بود، چی برنامه های خوب بود. اینالی دیگه آقای رحیمی هم مگه ای دنبیش کمه، خبر ندارم که چرا دنبیش کمه. اگه نه یال که سیل منه بیخی همیت نصفه دنبه معلوم میشه دیگه. خب داکتر، چطوره تو از این برنامه چقدر راضی؟ والا اول گپ خو امیه که خیلی گشنه شدم. خب. اره، ما از پیش قدر کار نم کردیم، همین دفعه شی از خاطر کوره خود خو گفتم ما رقم بار بله میلید ما برده جور کید. اره، دفعه پیش یعنی گوشت خوب صحیح ده سیخ تیر نمتنستم. یالیم کوره امر کده که چی رقم او تو خوب هم صحیح یاد درم دیگه. بالکل. اما گفتم بسیار در عجله یک می سیخ زده رهی، خاطر گشنگی بوده دیگه. دیگه باد هم اینجا قدره. آره. آوازم خوب صحیح فهمیده نمشه، از او خاطر نیره وای وای یک لده دیستم دیده دیگه که آواز خوب بلند بایه نه؟ آواز بلند بایه. آره، آواز که فهمیده شه خوبه، اگه نه غورغور باد باشه باز دیگه فهمیده نمیشه. چهار طرف برادر دره، کو، درخت. این یک دونه کاکا ده ای طرف شیشته، او پیره داره دیگه. آره. محافظ فعلا. پیره‌دار کو باشه؟ پیره‌دار کو از مو قنجقه زی اندوالی هم دره، سال گذشته هم قنجقه ایره کمک. این آره. مزه شده دانی منده. ره، مزه از او کباب ده دان از این تمال منده، الان از او خاطر پیشیلی گرد گرد از مو شور مخوره. آره، همون که برادران معلوم میشه بسیار گشنایه. چطور اصل استاد کباب را میگه آقای رحیمیه. امروز چیز رقمه، ما که رنگ شتغنم خو بسیار خوب شم ده ای کباب پیش از پخته شدو. آقای سروری، کسایی که نخورده شاید بگه یا تعریف مونه. آره. ولی امو کسایی که خورده دیگه مره این چندین بار مجبور نه که بوری، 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 ده کو بوری. خب. یعنی امروز بعد از مدت ها رهی بودی، نموشد. یعنی امروز بالاخره آمدی، جای ټیکدارم خالی، بیچاره. او هم نشد. اره والله ټیکه‌دار. یالا هم ده د ټنډه زیارت بسیار هوای سرد، بسیار خوب هوای دیگه. در کویټه هوا بسیار گرم بود، چند درجه بود؟ 35 درجه بالای صفر کویټه. اینجی بیخی د گرمی که بیشی آدم یخ می‌گیره. یخ می‌گیره، اره، اره. 35 درجه بود، اره، اره. خو. دیگه اینجی هم ده منطقه مگه دومیرا، کوی دومیرا، تقریبا منطقه ټنډه زیارت میشه. آره. یک دفعه سال گذشته هم به نظر من همینجی آمده بودیم. ره، ره. همو جای باشه، یعنی جای سابقه. چندین باره که مو هم ده اینمی علاقه آمده، از این خاطر از که اینجا ما یکی بلنده، تمام جای دید داره. دید داره، آره. بسیار هوای خوبه. نه، نه. دیگه مو هم کس از اونجا مایی به خاطر هوای خوب مایی دیگه. قرار باشه گوش شیله بر بیشی که فایده نداره. دیگه یال انشالله اینه را که آماده کدی دیگه مزه شی از کاکو پسند. مزه شی بعد از خوردو اربلو درباره مزه شی گپ می‌زنی. آره، فعلا خو دیزاین شی خیلی لوکسه. دیزاین. آی امیری. امر. خوب هستین؟ جان شمو جور؟ بخیر خیریتین. دیست دان گرفتار مونده، دان گرفتار نیه، ما گفتم بر دیگه. چه سر بگیم؟ خو بسیار تعریف کرد. تا بالا برادر د اصل مقصد نرسیدی، ها؟ آره. چیری منده، چیری. چیری منده، اصل امروز مو چیری خوردن ده. آره. دیگه این امروز این کباب رو که تیار کنی، آره. کسی که اینجی یک دفعه کباب خورده دیگه اونو دیگه بچه باشه کاو دان خو جمع کنه. آقای سروری، یک کار دیگه کو. آره. همی کسایی که همی کباب از ما روش مونه مینگیرنه. آره. حال مو کار مار ده بروری نداره، خو باز کار خرابه. خب. امو لطفا پیسه ره یک نک مو بسا هر روز چکر بایی. هر روز چکر بایی. این هم یک پیشنهاد بد نیه، ها؟ آره. یک ده دوستایی که باقی منده اونا رو بیری که هم اونا هم مزه شی بفهمه که مزه شی بفهمه، آره. که چی رقم چی رقم است، ها؟ آره، آره، آره. ټیکدار بیچاره که مزه شی اوش کدد که بیخی کته دیونه شدد. یعنی امروز باز موتر ده گیر نماد دیگه. آقای سروری، یعنی ایشی جگر نیه، ایشی دیله. ایشی دیله. ایشی خالی دیله. آره. اونوای شی کسته جگر کبابه. اینالی دیگه برادر، اینی شد جیل. خو دیگه تعریف شی بعد از خوردو نیار بلوگیم. بعد از خوردو تعریف شی مونی. بیننده‌های عزیز، سیل کنی یک دفعه دیزاین کباب را، د قلم ازی درخت. بیخی خود سیل کدو مزه شی بیخی اشتها آوره. دیدگو خو آماده یه، فقط کباب بایه و کوره کباب آماده شده. آقای رحیمی، به نظر دیل هست امروز چای گونگو بیدی، چی گفتی تو؟ چای گونگو سه. آقای رحیمی، قوق چطور؟ قوق بسیار عالی است. کم تنگ نیه می؟ خب نه، تنگ نیه. تنگه. کوره کباب تنگه؟ کیل نه، کیل. تنگه. قینگراق شی بیله دیگه دیر سیاه نکنی. نه، بیرونی. یه کمک کیل بیلی. فقط پای از پاش توشه کو. خب. دوستای عزیز، کباب هم ده حال سر کوره آمده. کباب را آوردیم سر کوره، در حال پختویه دیگه، بسیار بیتابی منه. هموطور که کباب بل آتیش بیتابی نه، مو به نظرم از گوشنگی از او بدتر بیتابی نی. دیگه او بیننده هم از مو هم بدتر. بیننده به نظر من می کباب را که اوش منه، از مو بدتر به نظر می اشتهای شی تیز میشه. دکتر، تو چطوری؟ والله شکر. بیخی یک سفر بسیار عالیه، کباب بسیار عالیه دیگه. دست آقای امیری قد آقای رحیمی درد نکنه دیگه. بسیار یک کباب مزه‌دار دیگه. از همین بویش بیخی مور دیوانه کده دیگه. کاکا از اهل امزی منطقه، او بیخی از بویش گرد از مو چرخ خورده رهیه. خب، امزو ریشا را فقط سرخ قوغلی رنگ. قوغلی رنگ کده. کاکا. یا داسا دلته. هلته بیا فیلم ده فیلم. کینه یو؟ صحیح ده. کاکا، نوم چی ده؟ عزت الله. عزت الله، دلته څه کوي؟ دلته کور دی. کور دی؟ وظیفه مظیفه کار مار نشته؟ باغ ماغ. ښه، صحیح. هر ورځ دلته شاوخوا ګرځي؟ تاسو څنګه یاست؟ غره شی. څنګه دی کباب؟ کباب څنګه دی؟ زبردست روان دی، صحیح روان دی. دلته خو خلک ډېر دی کنه؟ او بالکل. ځي او راځي کنه؟ او دغه موږ خو دې هغه کوي کباب. او، ډېر خلک راځي کباب کوي. صحیح. دلته ګس کباب والا راځي. نو تا دغه شی یاست؟ والا شی. کوټه ګرمه وه؟ کوټه بیخي ګرمه وه. اچھا، ټنډایي ده. او، دلته بیخي اوس ټنډایي. دا ګرمي هوا ده کنه؟ ګرمي نه کوو؟ بس ټنډایي. بس الله خیر کړي. خیر کړي. آره والله، امیال دیگه دود شی بسیار تیره موره دیگه. دیگه بله شگو گپ نیه. عالی، عالی. عالی، عالی. عالیه؟ خو صحیح. فشار بال بودم. من یک دانه دیگه. بوتل گومه؟ بوتل یه نه. همی بوتل. بیدین دیگه ره. بیا. الو. ما دو. الو. ما. کاکا، کباب څنګه وو؟ زبردست وو. زبردست وو، مزه‌دار وو. مزه‌دار. خوند وکړه. خوندور وو ډېر. صحیح ده. دا چای څنګه وو؟ چای هم خو. بلواره وو، دا دغه څه شی وو؟ پودینه چای. نه، هغه بل، دا پودینه نه ده. دا هغه والنګ ته وایي. والنګ، والنګ. والنګ چای څنګه وو؟ زبردست وو. زبردست وو. ډېره مننه، بوګي. بوګي غزل بوګي، بلد دی خو غزل بوګي. بوګي یک شعر درې د پښتو بوګي. بدلې څنګه ویلی شي؟ یا. نشو ویلی. نشو، نشو. یو دا، یو دوه. نه، نه، نه کوي، نه کوي. ولې نه کوي؟ دا نه کوي، دا نه کوي. یو لیک. نه، نه، نه. خب، آقای دکتر تو رای بگید دیگه، ما کو تو آقای ضیا اگر تعریف کنی میگه که خلاص. دکتر بوگی یک. دست آقای رحیمی، آقای امیری درد نکنه. امروز یک کباب با مزه دیده موره که ایت دیگه یک سال پیش خورده دی بود، مزه زود تا حال خلاص نشد که این دفعه هیچ تا چقدر دیر دوام کنه. یک چیز دیگر کو امزی. یگو عیب امزی کباب رم بوگی. والله عیب ما نمیگیم. بسیار کلگی تر اشتیاش هم زیاد بود دیگه، بیخی دیگه با اشتیا خورد، بسیار مزه داد. یار اگه هموتو کباب دیگه باشه چند سیخ دیگر موخوری؟ سه سیخ دیگه. دیگه جایش نیه. نه، او که باشه دیگه، اشتیا باز مجبور بخوری اوره. دیگه جگر دو تنه گوسفند بود. دیگه نیم کیلو دوبه. رحیمی، برنامه بعدی چیز خیله؟ برنامه بعدی بریم ده زیارت. خب. بعد از او بریم چری بخوریم دیگه. چری؟ به خدا بیخی گنگ سیا، اگه چری نخوره، کم ترشی گوشت چیز بلیزی نخوره دیگه. کده جا تورای گفتن نمیشه. امو چرب از او خود دوای گونگو هم نشد. نشد، نشد. به نظرم که موش است، موش. چرب از او ده چری اگه خلاص شد، نه؟ او ترشی اگه تا رایی که خوب که نه که در نظر بکنده. بیخی بلدیل جبور شده. ریشه میشه. نیشک ده، نیشه او برادر. خب برد که بردی دیگه. یار کمزو خسران دیم کجا مریم، هم طرف خانه مریم، سرش خلاص نیه. خانه دکدم ده اورا. کار بیرویه. خانه دکدم ده اورا. خب برد که بردی. خب. آها. خود. دکتر، چطور ایم؟ از این منطقه، از فضای از این منطقه خوشت آمده؟ نیم متر دیگر اون طرف بری، شاید یک 200 متر یا 300 متر چه موفری دیگه. والله رحیمی مگه نشان بده اون طرف هم جای این طرف. تو آره، آره. پیش اگمی تر چرخ خورده بایه. آن موتو. یعنی پشت از ما اون موتو خبر دیگه، جابه سنگ بادام. نه، زود دهی بلنده. والا. بیخی بلنده. بسیار خطرناک صخره ره. بدون احتیاط خیر نمیشه. نیمه نه، نظرم که از رحیمی قضیه غزل چند نمه، ایمنه ترس خورده. حالا یا میگه که آقای رحیمی، بسیار منظره زیبا داره. بسیار قدر مقبوله به خدا. زحمت خو مو شما بسیار زیاد کشیده، دمیت جایا خطر را قبول کردم دید. سیل کو. ایم ده پیش جامعه سنگله هم ده، سنگ بادام هم ده. سنگ بادام هم تیره ای. خیلی خطرناکه. نه، او از تایی است شو. بسم الله الرحمن الرحیم. خدایا خیر، ها؟ خب. پیش کو عجب. که دور دور از تو بور شونم ما، آلی ما تا بیدی دل پر شونم ما، گل بالای جان. ای دم شیم گرم، ای. آواز در که دور دور از تو بور شونم ما، آلی ما تا بیدی دل پر شونم ما، گل بالای جان. اولی وعده بیدی در بندی بیگای، بندی بیگای لی تو بور شونم ما، گل بالای جان. زنده باد. وعده بیدی آلی در بندی بیگای، بندی بیگای لی تو بور شونم ما، گل بالای جان. او ماشاءالله. خدا خیر پیدا. او گلاب استه که بویت می‌کنم ما، همیشه یاد رویت می‌کنم ما، گل بالای جان. وید خبر نداره که مو رویش یاد منی ننی. غزل هم مزه میده دمی کو. استه ما بویت می‌کنم ما، همیشه یاد رویت می‌کنم ما، گل بالای جان. او اگر صد یار جانی داشته باشی، فدای تار مویت می‌کنم ما، گل بالای جان. صد دل شما را باد نگدی برات را که شما غزل نگفتید، نه؟ تشکر از آقای رحیمی و همی قس دنبه بخوری که آفرین مو که همی قس غزل گفتی، ها؟ ولا. اگر نه چلنگی ید نمنده. از این دبای ما باید باوریم نمای، از این دبای موتر کل دیگه همیته گنگس بود. ما گفتیم یه غزل مزل رفت. لالا هم یلم که ما گفتیم پارسل گوشت برس تیت می‌شد. برد که بری دیگه. برد که برد. آفرین، بیا، خوب. والا، خوب. حالا گونگو یه نکو اگر. نه، او بجگه. دکتر، ده باغ آمدین؟ خب. تو نه، چی چریه، ها؟ ها، والا خوب چریه. آقای رحیمی، خوب چریه، نه؟ چریه چاکه گلاس. ها، والا. یعنی هم از باغ چاکا گلاس باشندیم ده اینجی که بیش صاحب باغ جور مایی یا میگه ما ده قوطی میدیم و تلاش داره که ده کیلو بستونی. اره، دکتر میگه 15 دقیقه ټیکه اگه می‌زنی، 15 دقیقه مخری بس. 15 دقیقه مخری دیگه. چند حساب مونی؟ کوره‌ای. فی کوره. کوره. با یه خوب شیریم داره. آقای رحیمی، چری خوب مزه‌دار چریه دیگه، نه؟ مزه کدین، خوردین؟ بهترین چری ده بلوچستان چری ټنډه زیاره ده. ټنډه زیاره ده؟ خب. دیگه امزی بالتر دیگه سر بخوره دیگه. آره والله، هموتره، هموتره. مو شما هم که برنامه خو ره تکمیل کده دیگه، از زیاد به نظرم که جای سیزو نمنده. آره، جای سیزو نمنده. چطور مزه شی؟ باغ والا از بس که اروا داشتین، امو ټیکه کوره‌ای رم نزد پنجه نه؟ ها، بخی ترسید. آره. چند پیسه میدی؟ چند پیسه میدی؟ دادا کار ما می خصلا زیاد.